واجہ دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ وقت حکومت ءِ ذمہ داری چی ہیں عوام ءِ سرا، عوام ءِ حقوق چی ہیں یعنی؟ جی محترم، اسلام چونکہ عدل و انصاف ءِ دین ہے اور اللہ رب العالمین ءَ ہم وتی تمام پیغمبر کہ راہ داتگاں، اللہ تعالی فرمائیں، لقد ارسلنا رسلنا بالبینات وانزلنا معهم الکتاب والمیزان لیقوم الناس بالقسط، کہ منی اللہ ءَ راہ داتگاں وتی پیغمبر گوں واضحیں دلیلاں، وانزلنا، اور من نازل کتا آہانی ہمراہی ءَ کتاب اور میزان، عدل و انصاف، لیقوم الناس بالقسط، تاکہ آ مردمانا انصاف بکناں، گوں انصاف ءَ مردمان پیش بیایاں۔ جی ہاں۔ تو انصاف، عدل و انصاف قائم کنگ ءِ واسطہ یک اسلامی ریاستی ضرورت ہیں کہ آ قومی و لسانی و علاقائی بنیاد سرا مبی، بلکہ اسلامی بنیاد سرا بی۔ جی ہاں۔ پرچہ کہ اسلام ءَ بغیر دگہ نظام نہیں۔ جی۔ اسلام ءَ چہ بغیر آ دگہ ہر نظام باطل ہیں۔ اور آ واحد نظام کہ آئی توکا ہر وڑیں عدل و انصاف آ صرف اسلام ءِ نظام انت، اسلام ءِ عدل و انصاف انت کہ اللہ رب العالمین وتی درستیں پیغمبر ہمے واسطہ راہ داتگاں۔ تو یک حکومتی ذمہ داری ہمش انت کہ آ اللہ ءِ حکماں نازل بکاں، اللہ ءِ حکماں نافذ بکاں، جی۔ قرآن سنت ءِ حکماں نافذ بکاں، برائی ہرچی کہ ہستاں آ برائیانی خاتمہ بکاں، امر بالمعروف ہم بکاں، نہی عن المنکر ہم بکاں۔ جی۔ اور عوام الناس ءِ تمام جائزیں سہولتانا آہانا مہیا بکنت بدا، آہانی تعلیمی سہولت، آہانی روزگار سہولت، آہانی علاج و معالجہ سہولت، غریب و مسکین و یتیم کہ آ بیوایاں، یتیماں، آہانی پرورش و آہانی تعلیمی ذمہ داری، یعنی تمام اللہ تعالیٰ کہ آئی حکومت داتا، بیت المال کہ سمجھن آئی جمع بیتیں پہ مسلمانانی کمک و تعاون واسطہ، تو آئی وتی پوریں رعایت سرا عدل انصاف کنگی۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت روچا ہفت قسمیں مردمان کہ آہانا اللہ وتی عرش سایگ چیرا جاگہ داں، یکے چاہاں امام عادل، ہما امام کہ عادل انصاف کن، ظلم نہ کن، وتی رعیت سمجھنا واسطہ وتی دستا پچ کن اور آئی غلطیاں درگزر و معاف کن۔ غلطی چاہیے چی بھی حاکم ہے، جی۔ انچو کشاں حکومت ماتفتیں۔ ماتفت مثال ہمشیں کہ چک ہجوڑیں غلطی بکن، بلے ماتفتا آئی دل نبی کہ آئی تکلیف بداں، آئی درگزر کن، معاف کن۔ حکومت چو ماتفتائیں۔ آ وتی سمجھنا، وتی علاقے مردماں، وتی قوما، وتی چک بھی سمجھی، آئی غلطیاں درگزر بکن، آئی بیاری بھی سمجھائنی، سوج بداں اور آئی یک سہم انسانی بھی بنائنی، آئی تعلیم بداں۔ تعلیم دروازگ آئی واسطہ بلا تفریق پچ بکن، غریب و امیر فرق تمیز اسلام توکا نیستیں، درستانا یک مطابقہ تعلیم بداں۔ غریب و امیرانا سمجھنا، اللہ حضرت عمر، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وقتی کہ خلیفہ بو، فرمائنتے شمئے توکے طاقتور تریں مردم، ہما سردار و نواب کو ترا طاقتور سمجھی، منی کرا آ ضعیفیں، کمزوریں، تاکہ من غریب حقا چائی فج بگران و غریب حوالہ بھی۔ یا ترا طاقتور مہ سمجھی۔ جی۔ آ منی کرا طاقتورے نہیں، ما آئی حقا گپت کت کنن غریبے گا۔ بلے امیرے، سردارے، نوابے، منی کرا درو بروبراں۔ اور ضعیفیں مردم کہ آ ضعیف و کمزوریں، آ وترا ضعیف مہ سمجھی، آ قوی ہیں۔ تاکہ ما آئی حقا چی ظالما فج بگران و آئی حوالہ بدیاں۔ جی۔ اسلام سمجھن عدل و انصاف دین ہے۔ جی۔ اسلام اجازت نہ دن کہ ما یکے سرا ظلم بکنیں، آئی سرا ناجائز بکنیں، آئی سمجھن بجنیں۔ چونکہ مرچی باندا مئے ملکانی توکا بوگا، اللہ رحم بکن، سمجھتے نا کہ ایک سبب چی ہے؟ اسلام نہیں۔ اور مئے لیڈر چی اسلام خوف زدہ ہیں، پرچہ کہ آ لوٹاں پدل اسلام بھی ہے، پدل اسلامی نظام بھی ہے، مارا مئے یہ عیاشیانی اجازت نہ بھی۔ جی۔ سمجھے نا، مارا مخلوق وتی غلام کنگ ءِ اجازت نہ بی۔ انو مخلوق مئے غلام ہے، آ وڑا یک عام مردمے فاد کہ منا جست کن کہ اے پوچ ترا پرچہ گورا ہیں، تئی لوگ پرچہ چو پکا ہیں، تو منا لوگ نیست ہیں، ترا ما اوڑ داتا، تو منی حاکم ہے، منا نان پہ ورگا نہیں، تو بلڈنگ توکا چہ کجا تو کمائیں؟ تا اے اسلامی عدالت سمجھے نا، ہما عدالت ءَ روتیں، عدالت ءَ ہما حاکم ءَ لوٹانی کہ تو پرچہ اے وڑ کنگا ئے، آئی ءَ نان پہ ورگا نے، تو بلاہیں بلڈنگ بستہ، زر تو چہ کجا آورتگاں؟ اے وڑیں احتساب اسلام سمجھے نا، مرچی باندا فنکشن میں مردم اسلام ءِ دیما رکاوٹاں کہ اسلامی نظام مخالفاں کہ آ وتی اجارہ داری، وتی سرمایہ داری، وتی ہما بزنس ءَ قائم کنگ لوٹاں، غریبانا استحصال لوٹاں۔ اسلام اتکا غریبانی کمک و تعاون واسطہ۔ تو غریباں لوٹی کہ آ اسلام نظام ءَ دست بجناں اور ہنچیں مردم وتی دیما بیاراں حکومتی واسطہ کہ آ اہل انت و آ اللہ ءَ جواب دہ سمجھاں کہ مارا اللہ ءَ جواب دیگ لوٹی۔ یہ نہیں کہ مارا سمجھاں عدالت، بلکہ مستریں جواب دہ مارا اللہ دیما۔ انچو کہ اللہ نبی فرمائیں، کلکم راع، کلکم مسئول، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ ہر یکے شما ذمہ دار ات۔ حاکم ذمہ داریں وتی پبلک ءِ، قیامت اللہ جست کن، پلانی شدا پرچہ مو، فلانی ءَ پرچہ تعلیم دیگ نہ بو، فلانی ءَ پرچہ نوکری دیگ نہ بو، فلانی ءَ پرچہ اے تکلیف کنائی سمجھان بیماری تعاون نہ کو گونے۔ آئی ءَ قیامت اللہ تعالیٰ جست کنت کہ تو مسئول بوتگے، آئی چیزانی دیگ پرچہ نہ داتگن گو۔ تو ہما مردم کہ آئی ءَ قیامت ءَ خدائے ترس بھی کنا، قیامت ءَ اللہ جست کن، ہنچیں مردم دیما آرگ بیتیں کہ اللہ کرا وتارا مسئول سمجھی۔ جی۔ سمجھے نا؟ تو اسلامی ذمہ داری ہمشن کہ آ جائزیں مطالبات عوام الناس ءِ درستاں پورا بکن اور آہانا اللہ دین طرفا دعوت بداں، آہانا سمجھے نا حیا و غیرت طرفا دعوت بداں، آہانا نماز طرح، چونکہ اللہ تعالیٰ قرآن تو فرمانی وقت کہ آہانا ما حکومتی دیاں تو آ نماز قائم کناں اور امر بالمعروف و نہی منکر کناں اور زمین توکا امن و امان پیدا کناں۔ سمجھے نا؟ فتنہ فساد پیدا نہ کناں۔ چوک مرچی بوگا ایں مئے علاقہ ان توکا، سمجھے نا؟ خوف زدہ ایں مرچی وتی حکومت ءَ۔ انچو پبلک ءَ خوف زدہ نہ ایں۔ سمجھے نا؟ من چی وتی ایف سی ءَ، من چی وتی فوج ءَ، چی وتی پولیس ءَ خوف زدہ ایں من گے۔ حالانکہ اے ملکان توکا ما فوج ءَ گندے، مئے ایمان بروبر بھی کہ الحمدللہ من امن امان توکا آں۔ جی۔ بلے آ ملک توکا ما چی وتی ایف سی ءَ خوف زدہ ایں۔ پرچہ کہ آئی توکا ظلم ایں، ناجائز ایں۔ سمجھے نا؟ اسلام نے غریب بیچارہ استحصال ایں، چاہے غریب مسلمان ایں یا غیر مسلم ایں، آئی حقوق ترا ادا کنگی ایں، آ ترا جنگی ایں۔ چک پیسرا سمجھے نا اسلامی جہاد معاملہ توکا ما بیان کو۔ جی۔ اسلام اور عوام حقوق ہمشیں کہ آ سمجھے نا اسلامی حکومت یا مسلمان حاکم ایں، سمجھے نا جائز اموران توکا آئی فرمان برداری بکن، بغاوت مکن، سمجھے نا مسلح جد و جہد مکن، بلکہ امن و امانی حالتا سمجھے نا گمائے پیش بی۔ اگر آ ظلم و ناجائز کن، گڑا گوں صبرا و اللہ طرفا رجوع بکن تو چہ اللہ طرفا مدد بلوٹی، اے نک دگہ مستریں فتنہ و فساد بیاریت، اللہ کرا رجوع بکن۔ حکومت ذمہ داری ہمشن کہ عدل انصاف بکن اور عوام حقوق آئی لوگ توکا آئی بارت برسینی۔ جزاک اللہ خیر۔ اللہ اعلم۔ واجہ دگہ سوال است، سوال اش کہ ما اللہ رسول حیات مبارکہ چاراں تو کہ ہرچی کہ مکی دور بوتا، اللہ رسول جنگ اور جہاد جو استیں پورے جو استیں صحابہ نا اوشتا نیشتا یعنی روکتا۔ اور باقی کہ ہرچی مدینہ جو استیں زندگی بوتا، دور بوتا، آ ٹائم جہاد حکم داتا۔ تو اشی وجوہات چی ہیں؟ جی محترم، اول ما یہ چیزا بسمجھیں کہ اسلام توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہم اے اجازت نہ بوتا کہ آ چہ وتا یک چیزے حکم بدن تاکہ اللہ آئی حکم مدن۔ جی۔ جہاد حکم نازل بوتا، سمجھے نا، وقت کہ واجہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہجرت کو مدینہ آت دومی سالہ، جی۔ سمجھے نا، ہجرت دومی سالہ اللہ رب العالمین جہاد حکم نازل کو۔ مکہ زندگی توکا اللہ رب العالمین جہاد حکم نازل نہ کتگا۔ جی۔ اور مسلمان جہاد حکم نہ داتگا، پرچہ کہ اول شنک مسلمان اودا انتہائی کمزور تا۔ اول نبی کریم صلی اللہ علیہ وسلم جند ات، پدا ابوبکر، پدا عمر، سمجھے نا، ہمیں وڑا مسلمان بوان بوتاں، کمزوریں تعدادی گوں۔ پدا آہانا چون قوت و طاقت ہم نیستا، چون اسلحہ ہم نیستا کہ آ جنگ بکنن گوں، بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم شروعات دعوت چہ رکانی دا۔ جی۔ سمجھے نا؟ پدا آستہ آستہ سمجھے نا کہ مسلمان زیادہ بوتا، نوں گڑا وتی دعوتی پہ جہران دیان کو، سمجھے نا؟ پدا اس طرح ظلم بو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ساتھی بری حبشہ رہ داتا، ہجرت کتا تاکہ ہمودا برے اتر کمو، سمجھے نا، بے بچارے نے۔ جی۔ اللہ حکمہ گوں، سمجھے نا؟ وقتی کہ ادا انتہائی آہانی تکلیف و ظلم زیادہ بوتاں، بلے اے 10 سال توکا، 13 سال توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم عقیدہ توحید یا ذہن سازی کنگا، یا عقیدہ توحید طرفا دعوت، پرچہ اسلام اصل اصول روح عقیدہ توحید ہیں۔ جی۔ وقتی کہ من کٹر موحدی بنا، گڑا آ درستی خوبی من توکا شامل بن۔ جی۔ اگر من موحدی نہ ہاں، تو ہچ خوبی من توکا شامل نہ بی گوں۔ آ خوبی درو سمجھے نا رائگان باں۔ اصل انسان عقیدہ توحید سرا زور دیگی ہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم 13 سال توکا ہرچی کہ عقیدہ توحید توکا بنائیں تک تاں، آ انتہائی مضبوط تاں۔ وقت ایک مدینہ شو، اودا آدگہ مسلمان مسلمان بوتاں، ریاستے قائم بو، یک فوجے باقاعدہ تشکیل دیگ بو۔ نوں اللہ نبی صلی اللہ علیہ وسلم اسلامی، سمجھے نا، ہرچی کہ رکاوٹ بنگا اسلام دی و دعوت تبلیغ دیما، آ رکاوٹانی دور کنگ توکا نوں اللہ رب العالمین القتال آیات نازل کتاں، کتب علیکم القتال وهو کرہ لکم، کہ شمئے سرا نوں جہاد فرض کنگ بوتا۔ جی۔ تو نوں اللہ تعالی سمجھے نا جہاد حکم دات و غزوہ بدر بو، غزوہ احد بو، غزوہ خندق بو۔ ہمیں وڑا پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم صلح حدیبیہ توکا سمجھے نا صلح کو گوں کافرانا، پرچہ کہ جنگ توکا صلح ہم ترا کنگ لوٹی، برے ترا پشتا ہم ہٹگ لوٹی، برے ترا آہانی مطالبات تسلیم کنگ لوٹنگ گوں، بلے اللہ رب العالمین گوں حکمت عملیہ آ یک بلائیں فتح عظیم قرار دات۔ اور ہما اسلامی ریاست کہ آئی سمجھے نا، ہما اسلام دیم رکاوٹ ختم کنان بوتاں، پدا پرامن طریقے اللہ رب العالمین مکہ شریف فتح کو۔ جی۔ قومی بنیاد سرا نہ، لسانی بنیاد سرا نہ، بلکہ اعلاء کلمۃ اللہ بنیاد سرا کہ ادا اللہ ءِ حکم نافذ باں انسانانی سرا، اللہ ءِ بندگی بات بی، اللہ ءِ حکم نافذ باں۔ تو رب العالمین ءَ جہاد نازل کو حکم مدینہ ءِ توکا، و اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ سمجھانا چہ وتا حکم دات کت نہ کن، چہ وتا جنگ کت نہ کن، تک اللہ رب العالمین آئی ءَ اجازت مہ داں۔